حاضرین دی میں حقیر سمیت گناہ معاف۔ اللہم، پڑھو صلوات۔ اچی پڑھو، بڑا صلوات۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ صل على محمد وآل محمد۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم: بسم الله الرحمن الرحيم. أول ما خلق الله نوري۔ کھلے چہرے نال صلوات۔ نبیاں دا سلطان پیا فرمیندے، أول ما خلق الله نوري، سب توں پہلے اللہ نے میں مصطفیٰ دا نور خلق کیتا۔ سمجھ آ رہی؟ انج عرض کراں، زبان اللہ تعالیٰ بھی کھل جائے۔ وت پئے فرمیندن، ہک او ہا، ہک میں۔ وت پئے فرمیندن، أنا وعلي من نور واحد۔ میں تے میرا سوہݨا بھرا علی، اساں ݙوہیں ہک نور اچوں۔ سر ہلاؤ، او بندہ جیندی زبان نہ ہووے۔ أنا وعلي من نور واحد، میں تے میرا سوہݨا بھرا علی، اساں ہک نور اچوں۔ وت پئے فرمیندن، پہلے اسمان تے کٹھے رہے، ستویں تے کٹھے رہے، عرش تے کٹھے رہے، کجھ ݙینہاں واسطے جدا تھی ڳئے ہاسے، وت ساݙی ملاقات ہو ڳئی ہے۔ کیویں؟ فرمیندن، میں عبداللہ دے گھر آ ڳیام، علی اللہ دے گھر۔ ترے چیزاں زندگی وچ نہیں چھوڑنیاں، میݙی عرض ہے۔ ترے چیزاں زندگی چ نہیں چھوڑنیاں۔ امام حسین دے چھوٹے جئے ذاکر دی حیثیت وچ میݙا حکم ہے، نماز زندگی وچ نہ چھوڑائے۔ علی ولی اللہ مر ونڄے نہ چھوڑے۔ امام حسین دی ماتمداری نہ چھوڑے۔ غریب دی عزاداری نہ چھوڑے۔ عقیل دی حیاتی ہووے، انہاں جو حکم ݙتے، ݙو ڳلاں ہک ویݨ، جتھاں لتھے اتھاں کٹھا نہیں۔ جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، تے جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ ربانی شاہ صاحب دا حکم آ، کیونکہ میں 8 وڄے جگہ تے پہنچݨے، مجبوری نہ وی نہ تھی سڳدی، جو اوہی بھرا ہے، عقیل ہی بھرا ہے۔ 17ویں قدم تے مرتجز نوں پتہ لڳے، لہہ ڳئے۔ ایویں ہائے کر چھوڑے۔ 17ویں قدم تے ذوالجناح نوں پتہ لڳے، سوار لہہ ڳئے۔ میں حیاتی ہوئی بچݨ دی 23ویں دفعہ کربلا ڳیا۔ 30 دفعہ میں ایران ڳیا، ست دفعہ میں شام ڳیا۔ واجب حج ادا کیتے، دو میں عمرے کیتے۔ اس توں وݙی قسم، جتھاں لتھے نا، اتھاں اڄ کل مسجد بݨی ہوئی۔ اس دا ناں رکھا انہاں نے مسجد امام زمانہ۔ اتھاں لتھے نہر علقمہ دے کنارے تے۔ زندگی ہوئی میرے سائیں، منا میل یا 1 کلومیٹر دے قریب قریب سفر بݨدے، جتھاں وت مقتل ہی کٹھے۔ اے سفر ٹر کے نہیں ڳیا، عرقاں دے بھار۔ واہ، کیا بات ہے بھئی، تہاݙے ذہن دی بڑی کوئی جلدی تیاری چ بیٹھے ہیں، میری امید توں وی زیادہ۔ اتنے مجمع دا بھائی جان ٻہہ ونڄݨا ہی ہے، مہربانی۔ روݨا تے جا تے رہ ڳیا۔ اے میں جملہ پڑھے، حیاتی ہوئی بچݨ دی، 30 سال میں آہدا رہیاں، عرقاں دے بھار کی۔ پچھلے دفعہ، کیونکہ میں ہر سال زیارت تے وینداں، پچھلے سال ڳیاں۔ ذریت عمران دے قافلے چ ذریت آئی، وسیم آئی اور مشتاق شاہ آئی، اور دو چار کافی ذاکر اور بھی ہن۔ ساجد اپݨا بشیر سالک بھی ہے، غالباً دو چار اور بھی۔ ایم پی اے قیصر مگسی، ذریت عمران، وسیم بلوچ، اے میرے کول ٹر کے آئے کمرے وچ، بھئی اساں کربلا ہک بندے کولوں ذوالجناح منگے۔ سامان ساݙے کول ہے، اساں بݨاوݨا چاہندے ہیں۔ وسیم میکوں آکھا جی مجلس میں پیا کروینداں، مہربانی کرو تساں ساکوں شبیہ برآمد کرا ݙیو۔ میں آکھیا ٹھیک ہے وسیم، میں آ ویساں۔ خیر میں انہاں دے ہوٹل وچ چلا ڳیا۔ میں ایہو جملہ آکھا، ساݙے قافلے اور انہاں دے قافلے وچ ہک سید ہن، عالم دین ہن، آیت اللہ دی ڈگری دے بندے ہن، سید سلیم شاہ صاحب، کروڑ دے تلے دین پور ہے، اتھوں دے ہن پڑھدے، اڄ وی قم ہن۔ جو میں آکھا، اتھاں لتھا، اتھاں کٹھا، تے عرقاں دے بھار جو آئے، شاہ اٹھی کھڑوتا۔ تے میکوں ݙیکھ کے آہدے، پاکستان نہیں، نوتکی صاحب، اے کربلا ہے۔ اتھاں پڑھدے ہو نا جو دل ہوندن شیشے دے، نہ لکا ݙسا چا، آپ نہیں آیا شمر گھن۔ جنہاں نوں اشارے دی سمجھ آئی ہے نا، ہائے ہائے۔ آپ نہیں آیا۔ حیاتی ہوئی۔ جی میں 1000 دفعہ آکھاں، فرماوݨ لڳے آپ نہیں آیا، شمر۔ جنہاں نوں ملنگ نہیں سمجھ آئی، انہاں ہائے ہائے کیتی۔ اللہ تہاݙی عزتاں دی حفاظت فرماوے، مولا رزق مال وچ برکت پاوے، مولا نمازی بݨاوے، مولا چنڳا بݨاوے۔ صدقے ونڄاں۔ چار حملے کیتے، اخیر تے کنڈ اتے ہتھ ہے، بس کر حسین، نماز دا ویلے۔ نہیں سمجھ یار، ہائے نہ کر سکدے تساں۔ میں تہانوں کوئی آکھے میݙے بارے رو، میں تاں عرض پیا کرینداں، ہنج نہیں آندی، ہائے کر چھوڑ۔ جیڑھی شام وچ آئی ہے، گواہ بݨ کے ونڄے، جیڑھا خون بیٹھا روندے، دعا کر کے۔ سارا ݙینہہ جو بیٹھے تے آخری ٹائم ہے، کاش ہے تاں سجاد کول منگ۔ او ماتمیو، شیعہ سنی بھائیو، صدقے ونڄاں۔ جے حسین کوں کوں امام منئیں، نماز نہ چھوڑیں۔ جے علی دا وفادار غلام ہیں، نماز نہ چھوڑیں۔ کنڈ اتے ہتھ ہے، بس کر حسین، نماز دا ویلے ای۔ گھوڑے دی واڳ روک کے فرمیندن، مری تاں ہݨے ونڄݨا ای، چلو ہک دفعہ اکبر کوں ݙٹھی۔ عقیل جیویں سدھا آئے امام حسین اکبر دی لاش تے۔ جوانی نصیب ہوئی، پتر دا چہرہ ݙیکھ کے ایویں ہنجوں ڈھہہ پئیس تے فرمیندن، بے نیاز جو ہیں۔ وت اکبر کوں ݙیکھ کے آہدن، موسیٰ میݙی آئی، میݙیاں ٻچڑا ٹر توں ڳئیں۔ ہݨ جئیں ہائے نہ کیتی، عقیل غازی دی قسم ہے، ارمان گھن کے ویساں، بس پتر دو ݙیہدا کھڑا ہا۔ ہک حرامی ترے پھلا تیر مارے، جیڑھا حسین کوں پاسے چ لڳے۔ میݙو ݙکھائے، بتول دا واسطہ ای، عمامہ ہک پاسے ڈھٹھے، ناد علی پڑھ کے حسین تیر جو چھکے، خون دا فوارہ نکلے، زخم دے اتے زور دا ہتھ جو آئے، پچھاں منہ کر کے آہدن، اماں۔ ہولے ہولے آواز آندی ہے، میں آ ڳئی ہاں۔ جیڑھے بتول آکھے نا، میں آ ڳئی ہاں، ہنجوں ڈھہہ پئیس تے ہولے ہولے آواز آئی ہے، دیر نال آئی ہیں، مینوں ٻہوں مارن۔ واہ، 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 واہ۔ کیسی روحانیت۔ کیا بات۔ سبحان۔ اماں مینوں ٻہوں مارن۔ صدقے ونڄاں، بس ختم۔ اتھاں یہ پوائنٹ کرنا چاہوں۔ مقتل اچ آ ٻیٹھے، زخمی ٻانہہ سر تے رکھ کے ٻیٹھا تے کجھ نہ آکھو، میں غریب۔ تسی ہے نوکر سی۔ جیڑھے چوتھی دفعہ آکھس میں غریب ہاں، 4 سالاں دی دھی زینب دو دوڑی۔ ہکل مار کے آہدی، اماں، میں بابے دو ویندی ہاں۔ بی بی زینب دی آواز پئی آندی، رش ٻہوں اے، گھوڑے نال گھوڑا نہ ونڄ۔ آہدی، انی رمضان آئی۔ ہائے کر چھوڑے۔ صبح the time آ، جبریل اعلان کیتا، علی نوں ضرب لڳی، اماں تیری قطار بھراواں دی آئی۔ اعلان توں بعد تساں تریہے دھیاں علی دیاں چادراں چا کیتی۔ ماتم کریندیاں ہوئیاں دروازے تے کیوں ڳئیاں وے؟ بی بی زینب آہدی، کیویں نہ ونڄاں، میݙے پیو کوں جو ضرب لڳی آئی۔ ٻچی آہدی ہے، ضرب وی ہک آئی، مارݨ والا وی ہک آ، میں اوندو ویندی ہاں جینوں ہر کوئی ودا مریندے۔ اے ہݨ رنے ہو سارے۔ رنے ہݨ، روحانیت ݙسیندی ہے، وارث آئے ٻیٹھے۔ جیڑھا بندہ ہݨ تک نہیں رنا، ݙیکھ میݙو، زہرا دی عزت دا واسطہ ای، ہنج نہ آوی بتول دا واسطہ ای، جہنم ال کے بھاویں ہائے کر چھوڑ۔ وکھرا سچائے، علی دا قاتل ہک آ، عقیل ضرب ہک، حسین دا قاتل ہک آ، ضرباں 13 کیوں؟ آ تیݙی جوانی دی قسم ہے، علی دے قاتل نوں ݙر ہا، ایندے 18 کھلوتے۔ حسین دے قاتل نوں تسلی آہی، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ کہیں ویلے سڄے آ ٻاہوے ہا، فرماوے نا، آرام نال مار۔ فضہ چایا، ہاں نال لایا۔ آخری جملہ ختم۔ کنڈ آلے پاسوں لہایا۔ میݙے ہتھاں دو ݙیکھ۔ ٻچی کوشش کیتی ہے جو میں زخمی پیو نوں ہاں نال لاواں۔ کیوں شرما کے ٻیٹھے روندے ہو؟ اتنی انگلیاں دور ڳئی ہیں۔ چھوٹے چھوٹے ہتھاں تے پئی نگاہ۔ فرمیندن کون ہے؟ میں سکینہ۔ فرمیندن کون سکینہ؟ فضہ دا ہتھ پکڑ کے آہدی، ول ڄلوں، نسی سنڄاتا۔ اٹھ قدم تھی چائن، جبریل مونڈھا الا کے آہدے لبھیا نہیں، ملائکہ حفاظت چھوڑ ݙتی ہے۔ جتنا جلدی ہو سڳدے دھی نوں بلا۔ فرمیندن، او اللہ، مینوں ہاں نال لا، او میرے ٻچڑے۔ اے ہݨ رنن جوان عزادار۔ حیاتی دراز ہوئی، واپس آئی۔ بسم اللہ۔ فرمیندن، کیوں ولی ویندی ہاویں؟ آخری جملہ، کیوں ولی ویندی ہاویں؟ ہولے ہولے آواز آئی ہے، بابا تیری قسم ہے، میں تاں ملݨ آئی ہاں۔ یقین کر میݙا سوہݨا بابا، مینوں تیر نہ ملݨ ݙے۔ فرمیندن، کھڑو، تینوں سینہ خالی کر ݙینداں، جو میں کتاب وچ پڑھے گوشت نال پیا۔ مظفر گڑھ آلیا، 13 تیر زمین تے سٹے نے۔ فرمیندن، آ، مینوں ہاں نال۔ مرحوم آغا حسین بکھر والے وی پڑھدے ہن، کتاباں وچ وی ہے۔ اگر اجازت ݙیو، جیویں ہے اونویں اڄ پڑھاں چا۔ ہݨ ناراض نہیں ہووݨا، سڄے زانو تے دھی آ ٻیٹھی ہے۔ وت سݨ متاں ہائے نکل جائے، سڄے زانو تے دھی آ ٻیٹھی ہے، معافی ݙیوائے۔ اکھیں سڄے پاسے شمر آ کھڑے، دھی ݙیہدی پئی ہے، ایں حسین نوں تماچا مارا، تماچے دا لڳݨا، جھولی چھٹ ڳئی ہے، کھڑی آہدی ہے کوئی تاں۔ سبحان اللہ۔ میں ہزار دفعہ آکھاں، دھی دے سامݨے ہی حرامی حسین نوں تماچا مارا، تماچے دا لڳݨا، جھولی چھٹ ڳئی ہے، کھڑی آہدی ہے کوئی تاں میݙے بابے نوں چھڑاؤ۔ ہر بندہ تاں نہیں روندا، مہر لڳے تاں تھاں ہنج آندی ہے، ہائے کر چھڑائے۔ میں ہزار دفعہ آکھاں، حکم ݙتا کرو، واسطے نہ ݙتے کرو۔ میں ہزار دفعہ آکھاں، دھی دے سامݨے تماچا مارے۔ جلدی نال اٹھی ہے، لاشاں دو ݙیکھ کے آہدی ہے، توڑے کوئی تاں جیڑھا میݙے پیو نوں چھڑا۔ آخری لفظ ختم، اٹھ قدماں تے دھی ڳئی، معافی ݙیوائے۔ حسین سر سجدے چ رکھے، حرامی ہتھ رکھے۔ اس پہلی ذرا ماری ہے، اتے آ جھڑی ہے، ہٹایا ہے۔ اشارے نہ سمجھے۔ روایت پڑھو، سخت سمجھیندے ہو، اشارہ کرو، قدر نہ کریندے۔ مہربانی کیتی کرو، یا روایت سݨو یا اشارہ سݨو۔ ݙوجھی ضرب چلی ہے، ٻچڑاں دی زندگی ہوئی اتے آ جھڑی ہے، ہٹایا ہے۔ نویں ضرب چلی ہے، ٻچی خنجر اچ ہتھ پاتے۔ ایں حرامی خنجر زمین تے بھکائے، معافی ݙیوائے، کھٻے ہتھ نال ہی ٻچی دے ہتھ، سڄے ہتھ نال ہی تماچا مارا ہے، تماچے دا لڳݨا، ٻچی غازی دو دوڑی ہے۔ تے رو رو کے پئی آہدی ہے، ٻیٹھا سائیاں کڈھ کڈھ قتل کریندئی میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیݙا ناں چیندے۔ الٰہی مجلس عزا نوں منظور قبول فرما۔ عقیل معاونین دے نیک حاجات منظور و مقبول فرما۔ امام حسین علیہ السلام دا ذکر پاک سݨݨ واسطے زن و مرد، شیعہ سنی جو بھی تشریف گھن آئے، مالک انہاں دے نیک حاجات منظور و مقبول فرما۔ اوکھا جیہا دور ہے، حجت خدا۔ اس مجلس عزا دا ثواب عقیل صاحب دے بزرگان نوں اور انہاں دے بھائی مرحوم دے روح پرفوت۔ جی ٹھیک ہے، جی ٹھیک ہے۔ اے ذکر پاک ہے، جس جس دا بھی حصہ ہے، جس لحاظ نال بھی، جنہاں تلاشی کیتی ہے، جنہاں عزاداراں دی خدمت کیتی ہے، جنہاں لنگر کھوائے، جنہاں پاݨی پلائے۔ حسین۔ تساں تساں رنے ہو نا، تہانوں کہیں نہیں آکھا بس کر۔ ہک ہے اکھ تے ہتھ رکھ کے، سارے جو روندے ٻیٹھے۔ روندے کیوں ہیں؟ بھیݨ سکی تے بھرا دے قاتل کوں کھڑی آہدی ہے، میں لحظہ رو گھناں۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، اٹھی میں وی راݨا، مل گھناں، کئی شام سݨیندی متاں وت نہ ملایا، بھیݨیں ملݨ آئیاں نی۔ ہائے تاں کر چھوڑ۔ بسم اللہ، کروٹ بدلی ہے حیاتیاں ہوئی۔ حسین چا پیو ڳلی چوں آہدا، حق تاں بݨدا، جیڑھے پرے آلے ہن او آ ڳئے۔ جیڑھی ٹٻے تے ٻیٹھی رہی ہے، ہݨ آئی ہے، رو رو کے پئی آہدی، لاش تیݙی تے وی روݨا، او میں آوارہ تھی ڳیاں، قسم خدا دی وی روݨا، تھیاں قید کلہوکیاں۔ اے ہݨ رونے دا لال۔ بزرگ پڑھدے ہوندے ہن، اے تاں کہیں بی بی بھائی جان لاش نہیں چھوڑی۔ اے تاں کپڑاں دا رنگ سرخ نہیں ہو۔ اشارے دی قدر کرے، بچاں دی زندگی ہووے۔ زینب اٹھی ہے تے بھرا دے قاتل کوں پئی آہدی ہے، ظالم وے، میکوں شام دی طرف نہ ٹور، ظالم کریں ہا خوف خدا دا، بوہے میݙے تے میت بھرا، میں تاں ونڄاں قبر۔ الہی اوں ٹائم the واسطہ ہئی، تمام معاونین، جس نے امام بارگاہ واسطے زمین عطا کیتی ہے، تمام دے